محبتاں ہن جیڑھے اساں ونڈیندے ہیں۔ ہاں۔ باقی اساں تہاکوں اتنے کلا معافی ݙیو، ساکوں منجھ کھول ݙیو، زمین دا قلعہ نہ کھا ݙیو۔ ٹھیک ہے۔ او تیمور شاہ جیڑھا ودا ٹھیک ہے نا، بینڈ اپ کرو، ٹھیک ہے، ہاں۔ شوٹر صاحب، ہاں۔ انہاں کوں اݙے گھنو، او ٻیا حسنین ودا اندھا صاحب، ٹھیک ہے نا، کیچ آندا انج تے بھائی دا پر تے لمے تے۔ پتہ سے میکوں ݙینہہ کوں نظر نہیں، تاں اندھاری کیوں کرنا؟ اساں تاں کو آکھے بھئی نمبر ودھوا ڳئے۔ ٹھیک ہے۔ او اتنا ہوندا ہے۔ ہاں۔ ٹھیک ہے نا، ہک بندے کوں پیسے ݙیندے 100، ایاں کہ تم کو 10 کیوں ݙتے؟ او تاں رولا پایا ڳیا ہے۔ اے آئس کریم ویچے، کھویا ویچے، اے سارے نال کوڑ کرن ساری زندگی۔ تو گیم تے اگر زوبیا جیت ڳیا، ساکوں نہ جیوݨ ݙیسی۔ جیت ڳیا تو اڳے، اڳے۔ قیصر لیلا برانڈ، برانڈ آف پاکستان، کسی طرح کا محتاج نہیں۔ ہاں۔ چھوٹی قد کے مالک خود محتاج ہیں۔ اچھا۔ زوبی صاحب بھرا ہے، لیکن اے سکور ودھیندا ہے۔ اس کو کینچی لئی کھڑا ہے، انہیں 80 63 لئی کھڑا ہے۔ او جیڑھے پچھے والا اساں کہ سب پچھا، او کہ توں وی کمینہ ہے، علی کمینہ ہے، محسن کمینہ ہے۔ یار اساں تاں نہ کیا کیتا، اساں تاں بھرا استاد سمجھے نے، لیکن 73 سال تھی ڳئے نال تے کوئی نہیں پتہ لڳے، تیکوں شکر ہے تو آپ والے تیکوں ہٹائے نہیں نے، لیکن اے کم تاں بہت چنڳا کیتا ہے، تیری تاں عزت بچ ڳئی زوبی صاحب۔ کیسے تیسے جیسے راز۔ بسم اللہ الرحمن الرحیم۔ جیویں کہ تساں میکوں ڄاݨدے ہیوے، زوار محسن، تاں بھئی کیا حال ہے؟ ٹھیک ہے، طبیعت صحت ٹھیک ہے؟ تاں بھئی اڄ مزیدار ہک ولاگ شروع کرݨ والے ہیں بھئی۔ اڄ نا موسم اتنا سہانا بݨا کھڑا ہے، کل وی تہاکوں ݙکھایا سے اندھار ہے، لیکن بارش کونی آئی ہے، لیکن ہݨ بارش وی آئی پئی ہے تے اندھاری وی پہلے ٹائم I ہے، لیکن نہ ہݨ تک موسم چیک کروینی ہے۔ اے سامݨے ݙیکھو بارش دے ہر جاہ دے اُتے بارش آئی پئی ہے۔ سامݨے سارا دربار لالہ عیسن وی خوبصورت رحمت اللہ علیہ دا دربار وی چمکدا کھڑا ہے۔ تو بھئی موسم تہاݙے سامݨے ہی، گرمی بہت زیادہ آئی، لیکن نہ اندھاری آندی تاں بارش نہیں آندی آئی۔ تاں بھئی سݨ واݨی میں ہے کہ شیعاں والے، لسکانی والا، اے جیڑھا علاقہ ہے نا، ایں سائیڈ کول بھئی نا نیناواں وی لڳا ہے، بارش وی آندی رہی ہے۔ تاں ہݨ پوسٹ میں پڑھدا ٻیٹھا، میں لیے وی نیناواں ہئی، لیکن اتھاں نیناواں نہیں ہے، لیکن بارش ہے، موسم بڑا سہانا بݨا کھڑے، بڑا ٹھڈا موسم بݨ چکے۔ تاں اللہ مولا کول دعا منگدے ہاسے کہ رحمت دی بارش ݙیوے، لیکن بارش اللہ پاک رحمت دی ݙتی، نقصان شقصان کونی۔ تہاکوں میں اپݨے نا دربار محلے the view سارا ݙکھینا، بڑا سوہݨا موسم، اے سارا محلہ انتے ݙیکھو بھائی، انتے ݙکھائے بھائی، بڑا خوبصورت نظارہ ہے۔ لیکن نا اڄ قیصر لیلا کال کرینے کہ نہ قیصر لیلا کال چیندے۔ نہ اڄ کرکٹ the game, ہک میسج کیتا سے، میسج دے وچ ریپلائی ایہو آیا کہ محسن تہاکوں نہیں کھیݙݨ ݙیندا۔ تاں ٹھیک ہے، قیصر لیلے کال کیتی سے، قیصر لیلے وی کال نہیں چاتی۔ تاں پچھلے ولاگ وچ اے ݙکھایا سے کہ قیصر لیلے ہک ثواب دی خاطر ہک بندے دی منت کیتی۔ کلیم اللہ بھائی تساں ڄاݨدے ہوسو سیہڑے، نہایت ہی اچھا بندہ ہے، شریف آدمی ہے، لیکن نہ اوں بھائی نا یار نلکا لوا ݙتا، اوں جاہ دے اُتے نلکا کونا ہئی، بالکل واقعی نلکا کونا ہئی۔ تساں ݙیکھ سڳدے وے روڈ تے بالکل آؤ، کندھی والے روڈ دے اُتے، اتھاں نلکا کونی۔ اگر کوئی بندہ، کوئی مسافر ٹپ ویندا، سٹوڈنٹ ہے، عورت ہے، جیڑھی کہیں قسمی وی بندہ اتھاں ویندا پیا، لیکن اوں جاہ دے اُتے جیویں ہݨ گرمی ہے، پاݨی وی پی سڳدا ہے، چھاں تلوں وی ٻہہ سڳدا ہے، دھاں وی سڳدا ہے۔ تاں اے جیہے لوگ دنیا دے وچ ٻہوں گھٹ ہن جیڑھے اپݨی جیب وچ زیادہ تر خرچ کریندن۔ اڄ کل تہاݙے سامݨے جیڑھی مہنگائی ہے، ٻہوں زیادہ مہنگائی ہے تے لوگاں دے گھر بڑے اوکھے اوکھے چلدے پئے۔ تاں مالک دی ذات ہے، اپݨے خزانے چوں ݙیوے، حلال رزق ݙیوے۔ جتنے وی سارے پاکستان دے دوست احباب اوکھے ہن، اللہ پاک انہاں دے وی رزق وچ برکت عطا فرماوے۔ تاں ݙوجھی ڳالھ اے ہے کہ اڄ عید غدیر دا ݙینہہ ہے۔ جتنے وی مومنین ہن، جتنے وی بھرا ہن، انہاں کوں سارا کوں عید غدیر مبارک تھی ڳئی۔ تے ٻئی تہاکوں ڳالھ اے ݙسیندے ہیں کہ دکان تے ہالے تک کونے سے ڳئے، لیٹ تھئے ودے ہیں، کیونکہ نا موسم خراب ہے، بھائی ڳیا ودا ہئی۔ تاں او ہݨ ݙیہدے ہیں ویندے ہیں دکان تے، اگر او گھر آندا تاں ولا میکوں ونڄݨا پوسی اتھائیں۔ موٹر سائیکل چیندے پہلے چکر لا آئے، لیکن نا دکان بند ہے، کش کونا ہے، کیونکہ نا یار ہر ولاگ ہی تساں تے دکان دا ݙسیندا پئے، ساݙی دکان دا جیڑھا مسئلہ ہے نا، ادار میاں وچ چھپر ہی لاوݨا پوندا ہے، سامان شمان وی کنجݨا پوندا ہے، کیونکہ نا اے جیڑھیاں چیزاں ہن نا، بھئی انہاں چ ریت مٹی اگر وڑ ونڄے تاں کھاوݨ دے نہیں ہوندے، انہاں کوں پہلے کجݨا پوندا ہے۔ تاں اللہ پاک آسانیاں پیدا کرے، اللہ پاک ہر بندے دے رزق کی برکت پاوے، آسانیاں ݙیوے۔ قیصر لیلے کوں ولا کال کریندے، اگر ملدا تاں اوکوں ولاگ وچ پیندے، نہیں تاں نہیں تاں اپݨی دکان دے اُتے شغل میلہ لیندے۔ اگر کوئی دوست احباب ہن انہاں کوں ملدے، نہیں تاں نہیں تاں کندھی تے ویندے، کندھی تے اگر او ملدے تاں انہاں نال شغل میلہ لیندے۔ فائنلی بھائی کندھی دے اُتے آ چکے ہیں۔ قیصر لیلے کوں گھروں چاوݨا پوندا ہے، بابا اسٹار بݨ چکا ہے۔ آندے پئے، آندے پئے، 2 منٹ، افتتاح کریندا پئے نلکا گھیڑ کے۔ ݙیکھو چیک کرینے لیلے دا۔ لیلا، ݙسو نا بھئی، اے نلکے دے بارے، ݙوجھا ولاگ تساں نلکے دے بارے لکھی پئے وے۔ جی، السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جیسا کہ میں ہوں قیصر لیلا اور میرے ساتھ دے رہے ہیں محسن جلیبی والا۔ او یس۔ جی، کل اساں اے نلکا لوایا ہئی، لیکن اڄ پورا ݙیہاڑ چلا یا نہیں چلا، اساں ہݨ ٹائم پہنچدے پئے ہیں، میں مصروف رہ ڳیا، رات ٹورنامنٹ فائنل ہئی۔ تے او تساں اے ݙسو نا، آپ بے ایمانی کر کے آپ جیت ڳئے وے۔ نہیں نہیں، الحمدللہ ٹھیک ہے نا، اساں کسے نال کوئی زیادتی نہیں کیتی، کیونکہ میں ایک سپورٹس مین پلیئر ہاں، میں نہیں چاہندا کہ میری وجہ سے کسی کو تکلیف پہنچے۔ بہت اچھے۔ جی، اساں ہݨ ݙیہدے ہیں۔ اڄ نلکے دا بھئی افتتاح ہے، پاݨی شاݨی اوں اڄ چاتا ہے، تے ونڈائی کیش وات وی نہیں۔ اے ݙیکھو سئیں، اے بہت اچھے اوئے لیلا۔ اے ݙیکھو سئیں۔ اور اے پاݨی ہݨ چیک کرو نا بھئی، مٹھا ہے، شربت ہے۔ اے تے بلنگو ہی نال ݙیندا کھڑے۔ اے ݙیکھ میرے۔ تخم لنگا ݙیندا کھڑے جی، اے مٹھے شربت۔ اوئے ہوئے ہوئے۔ ماشاءاللہ سئیں، ماشاءاللہ، کیا بات ہے، محبتاں سئیں۔ بالکل پاݨی ایویں جیویں ساݙے گھر دا پاݨی ہے۔ ایویں ڳالھ ہے، تاں کہ سمیل لیسی نال والا پاݨی، نہیں ݙیندا سمیل۔ 110 فٹ دے بور ہے بھیا۔ بہت اچھے اوئے۔ ٹھیک ہے۔ حالانکہ لوگ شہر دے وچ نا 40 40، 50 50 فٹ دا کرویندن، فٹ دا کرویندن نا۔ جی، جی۔ تے لیکن اے 110 ہے، بڑا تلے ڳیا کھڑا ہے تاں۔ کوئی ایسا بھائی نہیں کردا، ٹھیک ہے نا بھائی، اگر اساں ایک بندہ کم کریندے ہے نا، ٹھیک ہے نا، چلو بھائی ہݨ اساں اگر کرویندے ہاسے 70 80 فٹ دے اتے، بس سمیل آوے تو بور کرݨ کیڑھا فائدہ؟ بالکل۔ عوام کوں تاں وت ہی فائدہ نہ تھیوے۔ اے ڳالھ ہے۔ ٹھیک ہے۔ تے باقی اساں آ ڳئے ٹائم کندھی گراؤنڈ وچ۔ اڄ گیم ہے کونا؟ اڄ ساݙی گیم وت کائنا ہوسی، کیونکہ کجھ چہرے ایسے منحوس ہن جیڑھے گراؤنڈ وچ ٻیٹھے ہن۔ انہاں دا جو کوئی فوتگی تھی ویندی ہے، اتنا اچھا موسم ہے، ایں موسم وچ گیم نہ کریسن تے ٻیا کݙاں کریسن؟ گرمی چ اے گیم نہیں کریندے منحوس۔ سردی چ اے نہیں کریندے۔ اے نہیں کریندے، کیڑھے ٹائم گیم کریندے؟ آؤ انہاں کول پچھدے ہیں۔ سر لیلا، اے کیا ڳالھ ہے؟ گیم کونی، ایݙا سوہݨا موسم ہے، کیا ہے؟ جی سئیں، اساں ہݨ انہاں کیا آکھوں، ٹھیک ہے نا، نہ اے گرمی گیم کریندے، نہ اے سردی چ کریندے، اے کݙاں گیم کریندے؟ سب کجھ سمجھ نہیں آندی۔ اڄ اتنا اچھا موسم، حسنین بھائی، گیم دی وار آئی۔ ہاں، ݙسو۔ یار سئیں، اے اللہ سئیں منظور کونا اے ساری گیم، خدا دا بندہ اتنی تیز بارش، تیز آندھی۔ میں میسج کیتا، میں۔ نازک ٻال اللہ دا بندہ سارے ہن پئے، کیویں انہاں کوں گھن کے آواں سائیں؟ اچھا، ہݨ ݙسو بارش ہے۔ لیکن ہݨ 50 منٹ سارا رہ ڳیا، توں کتنے اوور کھیݙسیں؟ کپاہ دے ٻال ہن انہاں دے، کپاہ دے۔ یار، اتھاں گیم تھیندی کھڑی ہوسی سٹیڈیم وچ۔ انشاءاللہ کل میچ کھیݙدے پئے ہیں، کل تیاری پوری آ میرا پتر۔ ہاں، سُݨ۔ صحیح میچ ہوندے میچ ہوسی۔ ہاں۔ میچ ہے نا، زوبی شاہ سونا نال آ کے شادی تے ٻیٹھا میں، آ کے تو چیلنج دا میچ ہے۔ اتھاں ہی ہے نا؟ ہاں، اتھاں نہیں، اتھاں ہے، اوں جا دے اتے میچ ہے۔ ہݨ کنفرم۔ دیکھو نا کوئی۔ ویسے کیڑھے کیڑھے بندے دی تیاری ہے، ݙسو چا۔ سارے ویسے۔ ویسے سارے۔ ویسے نا تو، ہاں۔ ہاں، لیلا، توں ویسیں؟ توں ویسیں؟ ہاں، شہنشاہ ہوسی تاں اساں نہ آندے۔ نہ، نہ، صحیح۔ یار، شہنشاہ وی ہوسی سارا یار، آل راؤنڈر ضرور۔ فائنلی بھائی، قیصر لیلے کوں واپسی گھر چھوڑݨ آئے کھڑے ہیں، گیم ہئی کونا، تاں قیصر لیلے کول پچھدے ہیں بھئی، تاں گھر چھوڑݨا ہے یا شہر ویسو؟ نہیں، نہیں، سئیں، اساں گھر اپݨے پہنچ ڳئے ہیں، ساݙا کوئی نزدیک گھر ہے۔ اے پنج ست چھوڑ کے اپݨے گھر آ ڳئے، اللہ خیر کرے۔ تے ولا تیری واپسی دی تیاری ہے، کنتے میں اپݨے سہیوال؟ نہ، میں پہلے پیا سیالکوٹ، انشاءاللہ۔ اچھا، سیالکوٹ۔ پرسوں ہی تے اساں رستے جو 6:30 بجے۔ تو اے آکھ چا نا بھئی یار بھئی، میں نہ ہوواں تاں سپورٹ کیتی رہوے۔ بھائی جان، میں اگر نہ وی ہوواں، میں اڳاں پچھے ہوواں، اگر میں جݙاں ہی ولساں ولا میں چینل جوائن کریساں، لیکن بھائی کوں سپورٹ کرݨا، لائک کرݨا، سبسکرائب کرݨا نہیں چھوڑݨا۔ بہت اچھے یار۔ محبتاں ہن جیڑھے اساں ونڈیندے ہیں۔ ہاں۔ باقی اساں تہاکوں اتنے کلا معافی ݙیو، ساکوں مانجھ کھول ݙیو، زمین دا قلعہ نہ کھا ݙیو۔ ٹھیک ہے۔ اساں ودے ہیں تہاݙے پاروں، تہاݙے محبتاں دے بندے بݨے دے، ٹھیک ہے نا؟ ہاں۔ اللہ معافی ݙیوے، اڄ کل سر کھنݨ the time ہی کائنی۔ اساں وت وی بھائی ہن کوں ٹائم کڈھ کے ولاگ بݨا ݙیندے ہیں۔ ٹائم کڈھ کے ولاگ بݨیندے یار بھئی، چلو جیڑھا بندہ ݙیکھسی ٹھیک ہے، اساں دے دل خوش تھیوے، ہاں۔ سارے پر کہیں دل آزاری نہ تھیوے۔ بہت اچھے، ہاں۔ بہت اچھے۔ باقی اللہ خیر کرے، وت جݙاں آسوں انشاءاللہ اساں وت ایں پروٹوکول نال ملسوں، ایں دہشت نال ملسوں، ایں اپݨے عروج نال ملسوں۔ بہت اچھے، بہت اچھے، بہت اچھے۔ ہاں۔ اڄ بھئی اتنا اچھا موسم ہے، اس توں اچھا موسم کیڑھا ہووݨا؟ ہاں۔ او تیمور شاہ جیڑھا ودا ٹھیک ہے نا، برانڈ آف کروڑ، ٹھیک ہے، ہاں۔ شوٹر صاحب، ہاں۔ انہاں کوں ݙے گھنو، او ٻیا حسنین ودا اندھا صاحب، ٹھیک ہے نا، کیا کیا آندا ان تے بھائی دا پر تے لمے تے، ٹھیک ہے، او انہاں پلاننگ ایسے گیم نہیں کرݨی۔ ہاں۔ میں گیم کیوں نہیں کرݨی؟ آکھے اندھار ہے۔ او کتھاں اندھار ہے؟ خدا دے بندے، توں تے پئے موسم کلیئر ہے، ہݨ کجھ دیر بعد پہلے سورج نکل آئی۔ اس توں چنڳا موسم کیڑھا ہوندے؟ نہیں، حسنین آہدے میں کوں نا ݙینہہ کوں کیچ نہیں، تساں اندھاری چ میں کوں کھݙویندے وے۔ ہاں۔ او آہدے سئیں میکوں ݙینہہ کوں نظر نہیں، توں اندھاری کیوں کھڑی؟ اساں تاں کو آکھے بھئی نمبر ودھوا گھن۔ ٹھیک ہے۔ او تاں ہوندا ہے۔ ہاں۔ ٹھیک ہے نا، ہک بندے کوں پیسے ݙتے 100، ایاں کہتا میکوں 10 کیوں ݙتے؟ او تاں رولا پایا ڳیا۔ میں پہنچ ڳیا، میں کہا بھائی ایندا کم ہے کیش وچ؟ اے آئس کریم ویچے، کھویا ویچے، اے سارے نال کوڑ کرن ساری زندگی۔ توں گیم تے اپݨے گیم کروا، ولا بھی اچھا ہے، چار بلے چاوݨے تے ترے وکٹاں چاوݨے، ہاں۔ ترے چاوݨے ہیں۔ چنڳا بھلا یار، ٹائم پہ ایندا گیم نہیں کھیݙوائی یار، اے زیادتی ہے انہاں دی یار۔ سارا ݙینہہ ضائع تھی نہیں ڳیا۔ ہاں۔ سو بھئی، میݙا اڄ لاسٹ ڈے ہے، میں بھئی، میکوں الوداع اڄ کرے نا لیلا۔ ہاں، تیکوں کائے نہیں کیتا الوداع اڄ۔ میں ݙساں ہݨ انہاں دے بارے کیا آکھ سڳدے ہیں؟ کیونکہ سارے وی ایہا کش ہے بھئی یار، اڄ تاں چلو کم سے کم گیم کرے نا، ہاں۔ تے کل دن، کل اوویں زوبی شاہ نال میچ ہے۔ ہاں۔ تے کل لاسٹ ݙینہہ ہے تیݙا۔ کل لاسٹ ݙینہہ ہے، انشاءاللہ تعالیٰ زوبی شاہ تے کل سارا وٹ ٹاکرا ہوسی، ایویں سمجھ انڈیا پاکستان دا ٹاکرا ہے۔ ہاں۔ جی ہاں، اگر زوبی شاہ جیت ڳیا تاں ساکوں نہ جیوݨ ݙیسی، جیت ڳیا تاں اساں اڳے آلریڈی چیمپئن ہے۔ او بہت اچھا یار۔ رات وی اساں چیمپئن ہاسے، ہݨ وی اساں چیمپئن ہے۔ ہاں۔ اور اساں ساری زندگی چیمپئن رہوݨے میرے بھائی۔ اے ڳالھ حقیقت ہے۔ چیمپئن ماں ہک ڄیندی ہے۔ قیصر لیلا برانڈ، ماں ہکو ڄائے۔ ہکو جیسے قیصر لیلا برانڈ، برانڈ آف پاکستان، کسی طرح کا محتاج نہیں۔ ہاں۔ چھوٹی قد کے مالک خود محتاج ہیں۔ اچھا۔ زوبی شاہ دا یار، تساں میرے تے ہیٹنگ کریندے وے۔ زوبی شاہ بھرا ہے، لیکن اے سکور ودھیندا ہے۔ اس کو کینچی لئی کھڑا ہے، انہیں 83 لئی کھڑا ہے۔ او جیڑھے پچھے والا اساں کہ زوبی شاہ، او کہ توں وی کمینہ ہے، علی کمینہ ہے، محسن کمینہ ہے۔ یار اساں تاں نہ کیا کیتا، اساں تاں بھرا استاد سمجھے نے، لیکن 73 سال تھی ڳئے نال تے کوئی نہیں پتہ لڳے، تیکوں شکر ہے توں آپ والے تیکوں ہٹائے نہیں نے، لیکن اے کم بہت چنڳا کیتا ہے۔ تیری تاں عزت بچ ڳئی زوبی شاہ۔ ایسا ہی راضی ہیں، توں ساݙا بھرا ہیں۔ اے ڳالھ ہے بھائی، ولاگ دا اتھے ہی اینڈ کرݨے پئے۔ اگر ساݙی ویڈیو تہاکوں چنڳی لڳی ہے، ساݙے چینل کوں سبسکرائب کرے، جلیبی والا 2 لکھسو تے ساݙے چینل کوں سبسکرائب کر گھنسو، تے فیس بک تے ویسو جلیبی والا، ٹک ٹاک تے ویسو جلیبی والا، تے جلیبی والا 2 صرف اور صرف یوٹیوب دے اُتے۔ تے انشاءاللہ ملدے ہیں کل نویں ولاگ دے نال۔